داویا هفته دوام که تماشامان جام گوت ایراد داویا هفته ده میوانه کی مگلک برومت هجا هگه نویسکار کرد فراد جوری امل سر به هاتیا جیانا فراد جوری باخفن ایراد داویا هفته ده باور من صحبت گلک خوش بوره پارو بکن وگا ماموسته براستی سری ده مگوت از او هدس بکن بیشم براستی پارکی جوی اتمسفر سیاسته پارکی ام دور بکم لسر ادبیات لسر وجه باخفن لی بله دماغم دیوژن ادبیاتا کرد ام دکارم ببیشن کو به سیاست خو گریدای هفدونه evet ve çerçevede bakın ku jve keşun zede bandordar bun ve beri xoda Stockholm Suede emeli serve ki bakın emi be jmerdine despepken etxazım jmerdine despepkem paşemi beri xbedin Stockholm o disami beri xbedin axi xo velatı xo ما مستعد سريدة تبخيراتي سرجع وراحتي. جلس باسابه تو هربي. بله بهاتنا براسيش جلك كيف خوش بون نافين وسام جلك دوام قيمتي بدن زيادة قيمتي بدن جبر بكم زيادة كيف خوش نوك إكبا داوية حتى بله ما مستعد وجا مقط بس دماغم دیوژن ادبیات کرد ادبیات وجه کرد نکارم ببیشن کو بیه سیاسته بیه جوی که دوره گریدای هدونه مخابن به سیاست ره هشم بو به شکلی یان بداوی بو یانجی وک به آب ما و هم نکارم ببیشن به شکلی هم دست بکن تجی جوی که باندوردار بول لمردینه evcirok despekir, jimerdine despekir. Beriya Stockholm'e, beriya Suede. Tişte kotuji. Etxazım yani te şirovevke. Tu ve wan ve atmosfera le Türkiye'ye te şirovevke. Beriya cuntaya, beriya derbeye. Bele. Yani xozi em bejin emeji vaki xelke gavakume dest be edebiyatı bikra me siyaset tevline kira. Yani zamanından, milletinden gavaku dest be nivisan yaji endamin wan milletten gavaku dest be nivisan ne dikin? البردست وان بكتاب خانين كتاب هنا او حوجناك جبو بارستنا زمانكي ادبياتي بكن انجي ادبياتي بكن الاوك للدجي دستلاداريا كزمانه وان قد خدك مخابني من وهابو يعني قبلك ام بيجي قبلكم فجر صالين حفتيان يعني ام رسمي كي صالين حفتيان خيز بكن صالين gelek grubu rehsinin çep derketbun hem li welatê hem li Türkiye hem li dinyayê ajê mejin ew tevgera salên şêstî ku li Ewropayê dest pê kir a çepîtiyê di salên hefteyê de gihîş Türkiye gihîş bame jî ez jî yek ji wan xortan bûm ku di nav wê tevgerê de bûm di nav yek ji wan rêxistinan مجيء جدو رخصنا كأكو أدي جوان شيار بوبون شعبي بلي بلي شخر رخصنا مجيء جوانا وحتى الباجاري كوزلي دمام باجاري خورتانيا من نسبين ما كوماليك جي أفكر بو كوماليك كولتري كوز بخبر بسياري وين كوماليك كولتري ل دوي كوماليك كولتري جد مجبور دمام كم كارين سياسي بكن جبكو هنجي هرتشت قد خبو قبل هدي ما نزيك للصالين حفتي ونها وحشتي ذكر شو سازمانك عسكري هبو سازمان لشكري هبو جنش كذا عسكران دكاريبو بقرتنا سر مالان جنش كذا دكاريبو تانيكو بقرتنا سر كافيان كافيتريان وشاغي قهوه من كافيتريا سيدس ببراني الودر دجفيانه سا مانيفستوين خويا جوانان يعني جوانين ريكسين جهيجي مال وادر مال قهوه مناقشين سياسي ذكرن براني جي مناقشين فلسفي ما ذكرن يعني ما قلت يا حمود شبون يعني ايدي كومالجي بابون كومالين جهيجي بابون ام لوان قهويان دكتن قركهاف يعني لسر ديالكتيك لسر فلسفي لسر سيستما سوفيتي لسر تشيني لسر ارناودي لما او بتركي دكرن حمو مناقشين ما بتركي بون يعني نه بكردي بتركي وقت لا بكردي تندبو اجبركو برتوك بتركي بون حمود يعني برتوك بتركي بون جخا نهاجي بتركينن تشتين بكردي البردستي ما تنبون من بخوي يعني جبك بتشوكي من هناك من مولود خواندبو مولود باتي مخواندبو بكردي مخواندبو بالفابي عربي وقت بن هشام هل وستك
شعرها وحسكرنك هالبستي هوش بكو بهالبستي هاتي نويساندن پشتیوه دی سالین گاوک منیزیکی لی سالین ایدی هفته و نها وان دیگر گلک برهمین چپایی دی میدخواندن مثلا شاعرین وک مایاکوفسکی یک شاعرین که هریم پرمجه حز دیگر جبکو هم تفگره که مایاکوفسکی لروسیا دما خود سرکشیاوی دیگر آفتوریزمی و یک جیجی وک شاعر شورشه دهات دیتن شورش بولشویکان پشتیوه فدریکو گارسیا لورکا و نرودا و نازم حکمت و احمد عارف اف شاعرین وها مدخواندن گوت ازیجی بنویسینم لگاوک من اب ترکی دخواندم بگمان لی نویساندنا به کردی بمرده که پشتی که من کتابک جگر خوینجی بدست خست به کردی بو يعني بمولود دست بكر بجگر خون دوام کرد يعني مولود عشقا بله بمولود دست بكر پشتی دمکی از وقت دمکیشی مثلا فلسفه چپیتیه بمرچه بو لیتراتورا مارکسیزم مدخان لگاوا کو نزیکی سالن هشته بو مدید کو از نمرو وگی سیاستم کرم ادبیات دهندرم بده تبدیل از بنخوشی ادبیاتی کتم نخوشی ادبیاتی جی ادبیات دموکراتیک نوک سیاسته آرمانجا از هرتون وحد بیجم آرمانجا ادبیات وان نه او کوار سر کرسیات دستلداریه آرمانجا ادبیات وان او کو هرتون مسافه که تخناف براخه و دستلداریه يعني بكاره بهالوسط اخو بپرسپکتیف اخو کسین دستلدار رخنه بکن جبو او باشتر ببن جبو ملت خو جبو ولات خو جبو زمان خو جبو انسانیت باشتر بخبتن بله ما مصير ببرانيش خود ما كملة دنرن سياسات بجا جل بله لراهي سياسات براس راس مربن رد و اس سياسات و اس ادبيات وجد و جواك سياسات اكتوال روجانه که دمام الادبيات دنرن گردونيه همو كسان هم بست که بله جدا و ادبيات وان كارك انديفيدوال لي جبو هر كسي تكرن بيجن نها سياسات وان بتانا سري خو نكار سياسات بك دبي بهنا كي دنر بك دبي بري خو بدگل و دبي سناوي گل بپيوه ام سناوي گل نا پيون از بيجم از جو خبر پرسيارم از جو رومانا خبر پرسيارم لگاوكو از رومانا که باش بزمان مالي بنويسينم او رومان گاوكو ورگر زمان دنيا جي او دبي مالي حمو انسانيت جبركو حسين انسانا مشتركن ايش عيني ايش حسكرن عيني خاباندن عيني بريكرن عيني يعني تل كل در الدنيا دي بلابي تحسبكي بعين دي اللي تحسبكي تحرس ببي تحرس ببي تحزني بكشيني حزن ملانكولي هر در الدنيا كم زيادة عيني اللي قبلكو ادبيات فانك بزمان مالي ويتشتي باش بهونه باش بنویسینه او بزمان دیجی يعني قبل كورجر زمان الدنيا يجي او بيخوتي منه يعني لوما مثلا جا ادبيات الدنيا قبل كم نويسكارين ادبيات الدنيا دخينن جانا جي تجبير ديك كو اف نكرد يعني ما جيت دوستويفسكي قبل كنت دخيني تبكي زماني دخين زماني كنت جي فهم بكي جبكو توي كاركتري ناستك بالزاك دخيني توي كاركتري يعني شو قص دوري تبجي يعني ادبيات الروسا فرنسا سويديا مثلا هنتيروكن استريد لينغرين هن سيكتي بنزاروك كما ورغراندي تشيروكي ايميل ناوغا كيب ناوي ايميل بركي بري ب 105 سالي بو يردر باستب لهريمك سويدي نيل ستوكهولم يجي لهريمك وها تشب kültürekdin, dinekidin, Hristiyanın legavakı em bu kitebe vardigerin Kurdi, uzaroki Kurda doxinin ya jigavakı em bidden jizaroki doxinin tuvi lavki nastı ki. Demek mani ki gavakı de edebiyat ede tişteki baş be namne tevayici. Tişte xarab de maleji de xarabe.
راسته بگم ما مست باشترش خوزانی گله که ام ببیجم بر هم کلاسیک هم مدرن نیه نوشن جاده بیاد و جیا جهانی تش خو ور گارانتیه شد زیاده تر بگا جناز و دزانی و که دبینیم خازن بگرم مردی ندیس ام دیسا بگرم مردی نه راسته یعنی اوقات جبو من گرینگه یعنی ونه چوا بنرخین اویک جبو من گرینگه ام زمین ev yekşigirin bu. Emre servan nikaşın davişi bakfın be Türkiye be Kürdi nivîsandina serve yekşi bakfın rewşa dawiya naha jaliye nivîskarın Kürt ve ser edebiyata Kürdi ve emre serve yekşi bakfın. Evi kadema amsete got wan qahvexaneyan weke nav nişan vedere bu. Jibo kul vedere windafin. Dema wan heyama menedit دیو بابی مدام کو قلوان روشان دکرن دی تلویزیون تنبو راگهاندن جالی راگهاندن و کماسی هبون کماسی زیاده هبون دانه زانه خواه مانیفستوین خواه وک بلگندان دکراندن جوانان و جاری کردن وش وک نوشتان نامیان وک نوشتان دنویساندن و وی شکلی و تبدیلی بردردانی yani tiştek çabu yani یک جیت بحثا گنده کرد مثلا ام بخوا از بخوا ما بیجم پرانیا وانگر گندن هرما مردینه گندن دیرکا جای مازی و عالیه نسبینه و حتی جزیره از بخور لگلگ جوان گندن گریام به حوالی نخواره جبو پروپاگاندا جبو هشیار کرنا گل ما باور دکر که امید دو سه ساله ده شورش که بکن گفت که مرو خورد خوینگرمه مرو زیاده پیشه ها نابینه خیال مزن مزن نریم میگم به شو ندیشته دو سه ساله دم شورش بکن و هر تشتی حال بکن لی دوی دمی وقت مگوت یعنی مثلا چپیتیه و مناقشه این دیکتاتوری پرولتاریا با یعنی وی چاقه مناقشه یوجی دکر جهین گیده مثلا دیکتاتوری استرساندم یعنی سیستمین توتالیتر سیستمین یک پارتیتی yani ev ideolojik de bir teolojik de bir fark nakı sistemin ku yek parti ve demokrasi te tüneye loma liser mesela diktatoriya proletaryae az havalin xwa ketin qirkaha bas in xort yani hamrimin hijde sali bu jibe hertiş müzu despek mogot baş em bejin diktatoriya proletarya ما شورش کر و ما دیکتاتوریا پرولتاریا آوا کر نه امروز دیجی دیکتاتوریا برجوازین جبک برجوازی مجی تونه بو برجوازی دیسا من گفت برجوازی هنه کی دنیا دیتیه دکاره هن تشتا تولره بک yani لبلی دیکتاتور پرولتاریا پرولتاریا جی من ناست کر من دیت کیم کیدی من گفت وارا ورن یا نابه من گفت باشه ما شورش کرد و دیکتاتوری پرولتاریا ما آوا کرد و پاشی من او سیستم نه عجبان از رونشتم من کتابه کل دیجیه سیستمی نویسند هونی چه بکنج من کنه آبه او يعني و چه تو دکه دیجی شورشه yani fikre bu ijar وسب زوزو بليارانج دستن نسا بله بله ijar mesela bejim az Mayakovski jibe göz gelek Sergiana Mayakovski jihurdu bu Mayakovski jibo şoreşe gelek dişt kirin degevak şoreşa Oktober serket Mayakovski ew tiştek wî wek ideolojî diparast gavak ew ideolojî bu destilat êdî azadiya wî bisînor bû loma ji bo min demokrasî girîngtir bû wek min got êdî ji xwe ez şerên grubên Kurda jî dest pê kiribûn bi çek dan bi silah li kuçe û kolan hevdû dikuştin li qehweyan hevdû dikuştin paşa eskerî hebû paşê tehdîda kenan ewraniya cuntayê hebû ji navan hemûyan fikra Swêdê ket hişê min بریا وجه هلبس سنش خو وکی کتگوت ماموسه بزوزو دست به هر تشتی کریه هلبس جبو وکت کار ببیشی مزود دست به هلبس تانش کریه براسه تمام دنرن وها دبینه این کن سر استلاتارین دبینن جوان شار دبین هنتشتان دبینن بی شکلی جاب گرجی پاروت کن بلاف دکن جبو کو اوج رابن تبلیغه کی ببین بی شکلی هم دبینه کو دربه و جونتای بی شکلی ته جبو کوریل برویه کی ورگرتن
وكاكو ما مستجد جديتيه عندي زمان السياسات زمان كي باركي يعني صالين حفتي ونها حتى يعني دسبيكا حيشتي يجي صالين قال لك الولد برز احمد بو يعني هر دقت تذكري بهذا كشتن بيا وايبو يعني خلاص بنا بخوام بيجن تصادفيك بو تو بيجنا بيجي از هين تشافيدي وبافي خود از هين زاروك بو بركو تشافيدي وبابا دمرو هر زستم زاروي ری اجی دزیده مثلا هر هم در نکت بو سخورت بوم هنگی گاوا کم گفت دزیجر هرم سویده اجبان سوید هر آلمانیا بو yani تنین ناوی آلمانیا هاتو بیستن برکوه دم herkes دچو بر به آلمانیا آلمانیا بله yani beter او سالین کوک امی سالین هفته عنده امینه کارکر شو من آلمانیا از سیاسی پلا سیاسی پشت هشتیدی ایده باویمیجی دستور ندادن يعني ندخواستن كو اس هرم لمن بخو بريار داو دبيا واز دك دما و بريار داينه ده مسانتر لسانا وكي جرين كيجبو جلي كردان اخافتنه كو هي يعني بهدورا دا فند بيبن اوت شي ما مثلا يعني مسانتر يجي بيغما يجي شخصيتين ما حري لبيش بو يعني بو هدف قلين هوفان هات كشتن مساعدة هنجي اسطنبول فجريا بو والجندي خو الاستليل بجيه بو امجي خورتين درويشن بروباغندا ولم تشو جندي مساعدة جي قبل جارك ببر مجير بحث كركو از هالبسد النبي سينم مساعدة بخوا دوير ريد درباس بو زاني بو بيتش لبيشيا خورتکی که بنخوشیان نویسندن کردی کردی جبک دما که بیتنی قمل نویسند بو يعني بو ایریش گواهات یک تنما بو اعدام بکن راسته وجنيز بزان ایجا ویزانی بو ایجا جمر رونشت طبعا شوفون که پروپاگاندا بکن د جانجه دوی عملی د مروزیده پیشه خو نابینه يعني ما فهمنا ذكر كويكي وهال هم بدي ما رونشتي كحموج جانا خد في الريت داي ما بروفادا شير ذكر اوجي استنبول فجرياي وهاتي قرتن اشكن جديتي دركتي بشتي سالين خوي سال مزنيه لقندي خو فجرياي لي برانيا حمو مالبات توي هما بيجي السويدي بون بيسكاد نو كتابك دا ناسكرن عبد الرحمن رحمي حقاي جبك خانماوي كچا وي معقول يمي حاله خانم حاله خانم و زاروكين مسانتر رهشان و عنتر و دجله اوانا السويدي بون مسانتر جمر بحث السويدي كر يعني حتى هنجي جي مدغوازي دركفن دمن زين بزي بكدهرم مدغوازي زهرم دفر كو از بقاربم ليه بكردي بالنبيسينم يعني ميزاني بكازي ادبياتي بالنبيسينم لازم بكردي بالنبيسينم و حاجه او چالاكي اخويا نبيساندنا بكردي من الولد دوم بكره ميزاني بك دمك الرش لبيشا من قبوكيجا مسانتر پسنه سويدي پسنه ديمقراطيا سويدي پسنه ما في مروانو كمرو قال الورف برحتي بكردي بالنبيسين مين اكو حموج جانويل سويد درباس ولا بخو سويد نديت بو براسه جبر وك ناويجم چما ناو نشان سويد بو سويد ام كوزان جاري ديمقراطي و گلك پیشکتیه وراتکی گلك پیشکتیه جاري ديمقراطي و بتنه نج ام بيجن نويسكارن كورترا روشن بيرن كورترا گلك روشن بيرن نويسكارن ين جهان رشي خدي مالتيه كريه ازمانتيه دريه خو فكريه يعني هم بس كريه راست يعني جبرانيا نويسكارن الدنيا بشتي شر جهاني دومين مثلا حتى بري و شر شورش اكتوبر يا روسيا او بيجي او نويسكارن كو جبولشويكان خدان علي هات سويد ولاتين بالتيك ج برانيا وكم شر جهاني دومين بشتي جونتايا يونانستاني جونتايا شيلي او يعني جونتاين ولاتين امريكا لاتيني وباشيجيا تركيا يعني السويد بو devera ku pranyan nivîskarên dinyayê berê xwe dan wir gelek nivîskarên ku li wir bi cihê bûn li welatê xwe gelek navdar bûn heta îca gelek ji wan gava ku vegeriyan welatê xwe ê ku bûn serok wezîr ê ku bûn wezîr ê ku bûn yani gelek navdarên wiha xwe li Swêdê girtin hingî Swêd ji bo nivîskaran bi rastî jî
يعني دفراكو ما في مروان أزاد يا فكري لي بيسينور لجبو وقت ما قبل كز بيجم بخد شوم ومن شعيرين هالبستين خبرن قبل كوجاز كتم هندور مدن نفيسان يعني مهين بيشي حتى صالة بيشيجي زحمت بكو مقوشوي بسيكولوجيا كو هرتم بوليس تقارن بقنا سر مالي خلاص بكرا او ترس هرتم يعني قبل كو از كتم هندور مدن نفيسان دنگك يجدرف دهات بتابلي نفيسي خو بعد شاردم او چیک يعني هویتیک پر مزن هبو شخوش برویک ما مستبریان بر همین تیینه جامعه سرویکی برفرهی بسکنن مخصص ام سرویکی باقفن ده هیامک چاده در باسون گله کرد و بتایبتشی روشن بیرن بجن نویسکارن کسین کو خدمته کده کام زندان جبو زمین و ادبیات ویشیا کردی کو حتی ایرو وره بگیشه تکه دستمه کو وکده دان جهیامک چاده در باسون جا اتمسفریک چاده در باسون مخصص ام وی که پیش لسرویکی بسکن کو داکو ام زیاده تر قیمته بدن وان وکی و بله دما کنچون و درجه ما مثلا اوترس هیچی هبو دلی و ده هیچی اوترس هبو تاثیرک او قاسماسن لسر و دا یا لسر همو کسانش خود دابو مگو هلبست بریا جونتا بریا دربیه شخو نویساننا هلبستان دست بکر بو تگات بش خو زمان ادبیات زیادتر لگور رحیم بو دست بکر و پاششه دما كنت در باس سويدي بوي توانا د برتوكي كده كومكر بله مو بيباجوج با يعني هي الولد مدن نفيسانت جبركو يعني الولد هنجي دما كنت وهذا ما كدريش اميجن بد نفيساندني بيجي رومانه كي بنفيسين مش يعني فكره نفيساندنا رومانه هنجي بمرتنه وبيغمان ليش بون نفيساندنا رومانه كي دما دريش لازمه اهل بس هنا كي كرتر يعني بيجم بيلك تكارورة تقول ديسبلينك زيادة تنبه أهل بس إلهام جدي كاره بكم بروشان رزا بدو هف رز بك مش يهنجي واحد نبيسان وقبل كويس از دركت مثلا بيشي جوا يعني صالة حزام نسدو حيشتيده أو هل بس ينكم من بري الولد نبيسان ومن جواندن من الورج جنوب نبيساندن ومن مينا كتابك تشابكر بالنافع إيريش تكن من أو تشابكر وبشتوي حيشتوي كده كتابك دين دركت مزند بشتوي يجار أوصل أفصله دوام كده يعني هاتن بناخلنا هلبست أبي أدو جهل بس بو أساسيا جهل بس نزارو كابون لتبي دوين نافيد من يدي دس بني بيساندنا تشيروك أنكر بتسالين حيشتوي من تشيروك جدا بيساندن جبر من تشيروك يعني كوفارا هواري وردو باشا هاتن أو جي باشا ديسا بدون تشيراوان كتم پیدا كرن شو أنتولوجيا تشيروكين كرديجي أنتولوجيا تشيروكين كرديجي من آماده كر بله لي يعني قفاك سالين حيشتي من دس بني بيساندنا تشيروك يد كرجي يعني هاي ما زيادة جي تشيروك نبيسين بريمة تنبو جبر كل بردسته ما تنبو أو باشا نجيشتن ما تدما هواري دهاتو من نبيساندن بچیروک نویساندن و پاشی در باسی رمان کوار در خستو يعني افسي 5 سالن حتى جماعتي من وقت خو بادبيات بهرانديه جبك يا جرينج جبو من ادبيات مهرتم قوتي ادبيات جبو من وك غوبالي هيفيه چاوا يختيارك خود سر غوبال دمشه امجي جبو من ادبيات بو اكو هيفي دامن اكو كرك از بيجم زحمتين سرغني نها أنا رحت أم دشنوتين بري نوها يعني 10 سالين بيشي جهنم بو تشتك تنبو شون هاتن تنبو تلفزيون تنبون تلفون تنبون أم دور كتبون آگرگ بسر ولات مدباریا بو إنسان ده هاتن كشتن دنگه أم بيجن ظلما كل إشكنجة ده هاكن دكهمد دكر زنجيني و تجي مال باتا خو مروي خو مروي خو حوالي خو دوست خو تفته ما هم هشتبون امشوبون وكستونه مروي حتى نهشت مروي من سويتونه از يجي اي بيشي مكتشيور يعني دسبيك جلك زحمت بو من خست مكو از ارمانجا قدر كتمن يعني هنكس دردك او ارمان جبو زمين اريدي ام بيجن هنكس ارمان جوان شي كو دولمند ببن حقي وانا درد كيفن دبي ازي بخبتم
از وگرم شخار آواهیه که لی بکم از نظام چند دکانه بکم اوجه حقی وانه او نامشه المانیا بود اصلا مستقط چونه بداره جاره بلکه او من آرمان جم تشتگیدم من جهوالی خوش گوتو بنازی هرمش باز بنویسینم وزب کتابه کلوا بگرم مدوکو بکزی هرم پشتی ساله که 2 ساله از 10 سال وان بگرم و یا روش ولایتونه کی باشتر به وزب کتابه کلوان بگرم لازلوان بنگریم انا ایجا هجمار کتابم زیاده با اجی نظام بچندن سی پنجه در باز کرماموزه سی پنج ساله تلسرگونه ای اری هما بیجه دزک هفته ایکو من نویسندن و ورگراندن ساله یک yani أنا سكني ماموس اسقط نسكني لا evveji tabi beguman hevi daim yek je gavak middes benivisandine kirib damam bid kestune bun yani yek libin hebun ya bari Mehmet Emin Boz Aslan bu Ceger Kunç Qadur bu Rojan Banas hebun nühdes bek yani kitaba oy nühder ketib hafta nahad banda bas beder ketib bu yani kesin ki bu kurdi benivisandin Mahmud Baksi bu Mehmet Uzun ve Daviye Mehmet Uzun hangi siyaset dikir pişti salin haşteyi Mehmet Uzun rahmeti vides benivisandına romanikir yani demek bu habu ki kesi yani kesi ki benivisandına mecul dubun tünebun xuandavan tünebun dediyse me bu kadar kot ve çevmen me dikon ne mümkün yani pişti ki az bejim نك أريم مقدس بارت دولة مندية أدبيات كردية دفكيجي لأدبيات كردية دفكيجي أدبيات الدفكي شقاس دولة من بيجي نا نشانة باجروانية نا أمدنية تيميجن بيتر دمك دنا لقافوك أز بأدبيات كردية كلاسيك حسيان ببورم پشتی وکی یعنی دبی وکی کتگو ما مستشو از با ادبیات کردی کلاسیک هستیم ممکن نممکن که اب ملت که خودی ادبیاتك اوقس قديم ودولمن كل سيرفيت تشتكي افانك شمال سيرفي افانك نكو نكاري بنا افا بكن يعني جبركو غابا كومانا تركيا افا بو و دبيشتو حيشتا غابا كو الفابيا عربي درباسي الفابيا لاتيني بو حمو برهمين تركي ترانسكريبي لاتيني كرن ولسلو ادبياتك مودرن افا كرن اي كردي دود قطبو هم نفشينو جي ادبياتا كردية كلاسيك قتيان هم جي جبركو قد خبو نفشينو نكاري بولو بالفابيا اللاتيني تشتكي نو آوا بكرنا دور دو قطبونك مزن چيبو و پاشي جار مثلا سürgüne دست بكر هايا كردا جاب چينه بون بيجن خباتين كل شامي دبون هايا كردا جيتونه بون خباتين كل سوفيتا بري دبون نهم يرو بحث رومانا كردي دكم دبن رومانا كردي سال 1935 جالي عربي شمو نابب كل شواني كل منجر رومان هاتي نفسان لأف رومان هنجي هاي مجيتونه بو أفت سالين داويدن بيد حسن يعني قطبونه كوها تشوفو كم مدقو بكي تشتكتونه لي هرتم ددلي مده أو بكو ملتك وها قديم زمانك أو قاسي دولة من دكاري بيعد بيعد بين نفسان بو عينا ديم نفسان هاجي دوامتك هاجي او اینان دوامتك برا دوامتك ایناده کی گلک باشه تداوی ده برنامه گلک باش درد که بنونه دوی نابرد ما مستت خوش ساقال قراوی کت کرم دیسا جبرجی دیسا ببیر بخن کو وک پازه گنادنی جشن زمان کردیش وک ما پیروز کر دیسا 1932 دیانت کوارا حوارشي امش بيت ببير بخنجله تاني بديرخه وك الفابي لاتيني جرى اول شو وي كوفاري وكم بيجن ادبياتا مودرنيا كرت بشكل شو ده سبيكر اف يكشي گله گيرينج بو وكا جفدري مگو كوفر انجا بروح بدن كوفرا نو دمج وكم بيجن نقاش النصناميا كردان بشكل ونسرفي كجي وخواتك گله گيرينج كر كاري وشان گري جي وكر اف يك شو ده سبيكر 10 سال بو نفس ما 10 سال بكاري كر نهام بيجن كوفرا حوالي تبحث كوفرا حوالي از بخواب بدون نچیره کوار هوا جیش کردم تحشتو هفتاده اچوم شامه و بانیاسی اچوم باروشن بدرخان و عثمان صبری یعنی اول نفشین کج هواری مابون پشتی وگرام بدم کد شخو وفات کردن اختیار بون
من شو همو هجمان هواري پیدا کرن دان هف جواندن و او من مینا دو جلدان لسويدي درخست یک جگه که از بخوا کتب ناف روپلین کووارا هواری مگوت بالکیشه تشتی که از دخوازم بکم وای معقوله کی کرد بری می بالنفشان گری افتشت اوجی چیه تولرانسا yani demokrasiya edebiyatı ku edebiyat kovareke edebi beykul fikrin insanın siyasi beykul beji ev ji falan aşireyi ji falan malbatı ji falan herimeyi ev mellayı ev seydayı ev gundiyi ev fakiyi ev nizanım bürokratı ku hemu Kürt civandının yekce ev adın که رولا پرگل استی دنبال ادبیات کلاسیک و مدرن ده یعنی بریا کووارا هواره ام پیتر به کلاسیکین خوشی حسیان بالفای بالاتینی ایوه دمیجیش خو از abone engelle kovarın dünyaya bumji yani Türkçe gelej mi dahatın ama beji kovarın edebi kudar diketin baş bu pişti juntaji hejmara kovara kem bu yani dise az abone bumji mi dahatın yani kovarın hingi binave yasko derdik et yasko edebiyat yasko felsefe yazıları yasko nizamçı dur bu sommutu dur gösteriyor nizam kovarın vaha cezabı ne bu? Ya vay brasne vegal Türkiye tiştek modahatın jin revşa davuji tehinde bu. Eri tabi hayam jehe bile yani evana pişti junta hep salan icar hediye derdik etin. Swedi jişmir dahatın. Gavakum min beguman hingi kovarın kurda derdik etin rojname kurda derdik etin. لی او کووارا ادبیه که از بیشم مکه مسیحی دکشان تو نبود. بگو از کووارا که ها درخم که به رنگ ادبیات کردی. حتی جبرگی بگره اگر تبالا خدا به برگ کوواری بیتر نرماییک دیده. یعنی حبی جبوک الادبیاتی بکه فکرین جهه انسان لی به پولمیک و فکر سیاسی و ایدئولوژی من ادبیات بنگه دیگر و هید هجمارا پیشی ده 5 سال دابون برخه بگمان yani هنگی گله کسا باور ندکرن yani çawa em rexistinin em partinin em nizamçının düse hejmara derdixin o disekinin ev çawa dibêje 5 sala درخم لين بين سالن حاضريا خو كرو من بهنك نافي جهيجي دنيسان جبكو هنكي هجمارا نويسكاران كيم بو يعني جبوك از هم هجمارا نويسكاران زياده بكم هو مثلا بالتشويق شي مثلا من بردخواست جن بنويسين هنكي هذا بنافي جنك دو جناجي جاناجي ورغردكر يعني جبوك بجوان نافي جنا هي بنافي امضا دكتور بولوچو هبو دنيسان ورغردكر پاشه وهابو که هر کسی جی بوی چاوه که از نزدیکی کواره بوم بوی بهنا فرهز بیجم هر کس لی خودی درکت یعنی ده هجمارین پیشی دو وحبه کی دودلی هباجی پاشه حمل لی خودی درکت ج کردین میور بگرن عراق ایران سوویتا بره دیاسپورای یعنی وهابو که ادی هر کسی قلت نودم آمیه و هابو کن نفشک کچک ناویان بون نودم از هر تون بیشم یعنی گاوا چاول کچک کن ناویان نودم دیکیم مینا کچام براسته جه حزدک بره جبک گوتنه کمن چه گری بره تو نبود در کردی تو نبود اره اوجی بود دست بیگا که گلکس مثلا گلکسان جارا پیشین نویسن خود نودم میده وشاندن آن بون خودی کتاب yani nudeme demek ki heviyek da demek ki heviti hebu kurt bu ne vak ne habu yani başur tek çubu libertiş tek tüne bu ve çare vak heviyek didavan keçu horten ko duhastin bu kurdi mijul bibin nezik edebiyata kurdi bibin nezi 10 sal ve heviye da 10 salan mevku vardır xisbeli ka mamose serveye ke afin serkovar te got hejmara nivskarin kurt ve deme beli hindik bu
بله وگام دنیرن روز بروز زیاده تر دبه هجمار وگا زیادهیه لبه کار کو درد که هوله دوی که چه نرخینه yani anha em her tüm dibêjin mesela edebiyata Kurdî li sürgünê geş bûye û ji rastiyeke yani li Şamê bû li Swêdê bû Sovyeta berê bû anha berê edebiyata Kurdî bolet veyê bi taybetî jî piştî salên 2000 hani nîveka salên nodî dest pê kir piştî salên 2000 berê edebiyata Kurdî piranî bolet vebû ji ber ku weşanxaneyên ciddî profesyonel ava bûn berê tune bûn yani niha gavek tu çavekî li estetika kitêbên weşanên Kurdî dinêrê jê Tirka jî spehîtirin bêjin weşanxaneya Avestayî Nûbiharê lîse yani gelek weşanxaneyên din kitêbên êdî spehî derdixin naviroka wan jî wiha ye û êdî berdewamî di nivîskaran de jî çêdibe ji ber ku berê wiha bû ji ber gelek şerdan ji ber gelek sebeban nivîskarekî dest pê dikir çîrokek de nivîsan du helbest nivîsandin û paşê disekînî ya jî kitêbek de dixist dewamî nedibû anha berdewamiyek êdî heye heta li Diyarbekirê mesela gelek nivîskarên şareza derketin ev hêviyekê dide tenê aku cana jî wiha mirov bihêvî dike ku tabii ev di nav miletê din jî de heye em bêjin şer û pevçûnên di navbera nivîskaran de yani divê ew xweciyê nexweşiya siyasetvanan her tim pak bikin nebin alet heta ji wan bê bi tecrübeyên xwe şîretê li siyasetvanek bike ku her tim ew jî bi hev re di diyalogê de bin diyalog tune be mirov hev difêm nake gava ku gotin têr nake mirov dipijik sercavê hev yani gotina mirov hev mirov hev dipeyîve ana baş e hêviyekê didim lê ev heta ku wê dom bike mirov nizane lê gava ku ka ku tu bifikarî mamoste ji rûyetê saw xuya dibe tu bifikarî ji bo vêkî yani gava ku statûyek ji zimanê Kurdî çê nebe yani tiştê ku niha em dikin mucîzeyek li dinyayê kêm tê dîtin ku zimanekî ne zimanê perwerde ye em pê edebiyatekê de afirînin û ew edebiyatan be jî hêdî hêdî navneteweyî dibe bi rastî mucîze ye lê ji bo ku ev dirêj bi jî divê menfeeta xelkê divî zimanî de hebe yani me bi dilxwazî îdeal kiriye lê bi îdealîtî heta cîkî mirov diçe paş mirov diweste gava ku ziman pere bike ziman ne bi alaveke tirsê yani ziman ne bi bela serî wê çaxê wê rê li ber vî zimanî vebe û tirsa min ji pêşroja edebiyata Kurdî jî wê tune be evet tune be û bibe edebiyateka navneteweyî divê statûyek çêbe ji vî zimanî re statûyeke fermî yani gava ku tu ji bo programekê spîkeriyê ya ji bo karkerên belediyê ya ji bo mamûrtiyeke bankê ya ji bo nizam çi gava ku tu anons bikî îlan bikî bêjî ji mir elemanek lazim e û şer deme ê pêşî ew ku bi Kurdî bizanibe tabii bi Tirkî jî zanibe lê yek şer deme ê pêşî ew ku bi Kurdî jî bizanibe ji bo ku ew kes wî karî bi dest bixe mecbûr wê her xwe fêrî Kurdî bike yani li wir Kurdî dibe avantajek gava ku çû bazarê Kurdî pere bike çû dairekê Kurdî pere bike yani Kurdî ne belas yani Kurdî ne pistînî peyve bi serbilindî bipeyve gava ku bi serbilindî peyvî û gava ku rîska wê tune be hem ew Kurd wê xwe ji wir jî bibînin wê xwe şirîkê wî tiştî bibînin xwe xerîb nebînin gava ku tu vê nekî wê xwe xerîb bibînî wê xwe li derve bibînî gava ku ha bi wê êrîş bike davî tam jî divê navberê de min gotina gelo çixas xwedî li zimanê xwe derdikeve xwedî li çanda xwe kultura xwe edebiyata xwe derdikeve belê hejmara nivîskarên me roj bi roj zêde dibe berhem jaliyê zimanê Kurdî ve derdixînin holê lê belê gel çixas distîne yani hejmara kesê ku diçin distînin yan jî wek em bêjin tevkariyek didin vê xizmetê piştgiriyê didin vê xizmetê niha yani ev rewş çawa ye tu ça dinirxîn wê yekê yani hêj ay dikin gelek kes hêj ay dikin ji zimanê mesela gel sucê gel tuney suc ekeyê em bêjin
سوجدار هبن سوج اون که ال سر ناوی گل سیاست دیگن و وی زمانی ناپیون اکو سلوگان ده بحث وی زمانی دیگن و وی زمانی ناپیون اکو bir Türkiye işte dilimiz yasaktır nizam çidi bejin و بخوا حولنادن کو فری کردی ببین سوج بهتر ایوان یعنی ای روشنبیرایی ای سیاستوانایی ای بروکراتایی ای کسین خواندایی ربنا قال وچ بك قال تشدي او تكاري بدو خد بكشيني وتكاري او قال كاري روجا كيشتر تشبك اخر روجادن تبك هفجي ديسال تشبك اخر لهذه الدنيا وهاي يعني قال بيتر مثلا اندفيد شخصا او كسي كوك مقول السر نافي قال سياسه ديكن بلا تشبكن ama yani bira çibkin siyaset medar jî ronak ve jî reşen bir jenevska bira çibkin yani barevan emzanın grane yani rast yani mesela biz siyaset vana karevan tişkidine karevan ku siyaset ebikin ya varın iktidarı ya da muhalefet edebin karevan siyasette le gavakut te siyaset emejin lehin walatan problem azmin tüneye siyaseta جبو اکونومیه جبو جنایی جبو مافیزاروکایی جبو پروردهی ایس آمه هنک جهیه آمه زمانک هی قدر خیلی ام جانال سروی سیاستی دیکن دوی ام وی جدی بگرن هم بخوازن yani em bejin hem statüya fermi bixwazin hem jî em bixwe bikin kafa ku mirov bixwe neke tu baweriyê jî nadî yani Kurd gava ku bixwe bikin tu wê gelek tişta bi dest bixin yani ziman jî niha zarokên me li Swêdê kêm malbat henin ku zarokên Kurdî nizanin ê Kurdan îş çi ye ji ber ku li malê rojê saetekê jî rojê saetekê jî Kurdî bi wan bipeyvin zarok fêr dibin Yen bitene ne Swêdê ne ama o li dervê welêtiyên Kurdên Piranî li Swêdê Piranî li Swêdê ew jî çawa mesela bêjin piştî salên heşteyan Kurdên her deverê Kurdistanê bêjin ji Başûr û Rojhilat û Rojava û welahsil hemû wir civiyan Kurdên Diyarbekirê ê ku berê Tirkî dipeyivîn ya jî ê Mêrdînê ê gava bi Kurdekî dihokê bihata bahev mecbûr bi Kurdî bipeyiviyana Kurdekî Mehabadê jî bihata Cemwan ew jî dibû Kurdî yani wiha bû ku êdî hêdî hêdî Kurdî bû zimanê me yê ne tenê malê bû ê siyasetê û ê entelektüeliyê jî loma yani ji Kurdên Swêdê zarokên belkî istisna hebin lê ji zarokên Kurdê Swêdê ê ku Kurdî nizanin me tuneye tuneye lê ê Almanya wan kare hebin dikare yani vê derê êdî nav hundir de jî ew tuneye li vê yekê çawa dinêrî masê demaz êdî nav hundir dinêrim li Tirkiyeyê ewlî qene di nav hundir de data xaftin li Tirkiye êdî ev jî tuneye ev yek jî gelek ew jî alim dibêjin gava ku êdî zarok bû zimanî nepeyvin zimanek ku zarok pê nepeyvin êdî ew ziman dikeve ber skratê biborin yani êdî peşa roja wî zimanê di talûkê de ye yani divê tu zaroka fêr bikî yani divê zarok bû wî zimanî li malê bipeyivin dewlemendiyekê zimanek cîhanekê cîhanek bi awa her cîhanek bi awayekî ye yani gava ku zarokek bi Kurdî bizanibe ew zarok paşê fêrî xwe fêrî îngilîzî bike jî ji yekî ku tenê bi Tirkî zane rahettir wê fêrî îngilîzî bibe wê fêrî Fransî bibe yani zanebûna zimanê Kurdî deryakî li ber wan ve dike dewlemendiyekê gava ku tu bi zanebûn zimanekî bikujî tu wî zarokî dikujî tu şexsiyeta wî perçetkî yani loma mesela gelek welatên demokratîk Swêd serî de çima wî mafê di zarokan ji bo ku ew zarok xwe perçek ji wir bihesibînin ji bo ku ew zarok gava ku li wir bigihê em bêjin bû dîplomatekî Swêdî çû Kurdistanê Kurdistana Iraqê li wir çû konsolosxaneyê dixebitî ew Kurdî jî zane ew avantajekî Swêd re îja li vir gerek bêguman Kurd bixwe bixwazin û bikin û dewlet jî gava bavêjin mesela zimên statûya zimên qebûl bike
یکی کب کردی پیوی جیر نبه یعنی او نبه بلا سری وی یا جوه جیر دریه نبه بیش اف بدو زمان ازان از زمانه کی زانم بله پیشی گل او دست به بیکاری بکه او بخوازه او پاشه بجری بینم پیشی دبیجن گل برا گاوه کی باوشه دولتی پشکریه بده به شکلی yani devlet ve resmiyete vi tişti yani bejin jibek kurd ne nüfusek sedu düşüdün hecmanan bir milyon anu serhişkin devje bernadın yani yani hamu akıliyet edin asimle bun le kurd wa hayl serahoyi asimle nabın yani gabak mı bxoji desbekir mugut kurd hamu bejin naji emin az vizmani bnevisinin جاي هري سرحش كذا بناو هري سرحش كذا راس اللي قال حمو ام بيجن بوليتيكاين اسيميلاسيون بوليتيكاين قريجين ريش ديسا قال كرد خدي الزمان خوجي دركت چاندا خوجي دركت ادبيات خوجي دركت جبرويك ام سر بلند شوي براستيش ام سرحش منشي جبو جبو قنجيه جبو قنجيه ام سرحش كن واسه من سر ويغا برهمان ام باخفن ابيك جيرينجم gerek برهمته هنم ام بيجن مجارن خويا كاركترين خويا الجورتشي ده البجيري دماكم فراد جواري دس مني بيسيت كي ده هستو رومانك تشوا دغه yani karakteri خويا جانجي mesela az bejim az diçim devere ki tevgera insana ki ajine ki amere ki azoruk ki kavakız dibinim ev fikre ki dedim kavakız kitabe ki dokhinam fikre kedim من قواعد شمولاتي كي تقرن بفكرة كده من قواعد مجوز كافيتريا كي رونشت من دو إنسان تكبر هندر بفكرة كده من عادن جبك حتى نها برانيا كاركتريا من جوالتن هي أو كاركترين يعني أو شخصيتين كو مرود خزدوان جبير بك بيجتونن از بيتر لسروان کاراکترات سکنم. آن دردخی پیش. ازوان دردخم پیش. او آگری که او تیده تشوتن. جند بن مرد بن. بیشنوی که جبر دوزه که جبر تشتکی تکوشینه دایه. دمک ته جبر که ایدئولوژیش تین گوهرتن، دم تین گوهرتن، فکر تین گوهرتن. او انسانی که دناب آگری پسیکولوژیه تشوتن. يعني حتى جمتي اس للسر بسيكولوجيا انسان راد وستم حتى كسان جبرك مرو برنامج خود شخص كي بينا يعني وقت خندوان تو قد حزاري دنا بيني تراجيديا حزاري تسير كيل كسكي ناق لتراجيديا كسكي كسكي لحزارة دك از لسروان راد وستم حتى أنا كاركتري من أيوة از خازم بيتر هناك لسر جنان را وستم مثلا جنين ما يعني جنين دنيا بقشتي ظلمك تايبت السروانة اللي ما إك جنين كردا هي بيتر از كاركترين بويا واي هل بجيرم لسروان هور دبم جانا جي از جالك كسان ديكيد أنجي ديكيد دجبينم من بيجن كابوكاز جنكي لسا جنكي بنفسينم از جالك جنان دو جني دجبينم تكم كاركترك ام بيجو انا بيجن او كاس تونن حتى انا جي هند خندواني مثلا ام بيجن رومانا بايزا دارين 10 سال بريده كتي يكون نهدو خينن دي بيجن ما تتو خبرش فردا بهيست يعني دي سريوان مينكو او كاركتر هي ياجي ديانا ياجي لهي قال لك اسخو تيد بينن كارب بيجي يعني من وك جنبيس كارندن هريزه ده اجبر وك از جودامه يعني وك يجي كده قال لك كسان صار وك كومت كي دجفيني يعني يك جي مثلا بيجن جخوا از قبل النبي سينما تجي ناخذم كو رومانك متى كيف قالبك ادبياتي از لدجي قالبهم جبريد بخوج مثلا ايديولوجيا تخزم رحتها بقرن
يعني إلا برا رومانا من بيجم تك قالبك سوراليست ياجي أبسورد ياجي نظام مودرن ياجي نظام أزدوية شناكم ياجي بوست مودرن برهمك مدن جانا جي حمو تشت كاره هبن از بيتر يعني بيجن أو كاركترين كويس تقرم چik krasleti yani eşer krasa gidi durum. Krasa kul bejne vere. Marka ve çede bilen. Marka ne giringe? Krasa ki ezl bejne dedim. Ez betir yani tabii kareni viskariye individual yani herkes liser bejin liser peşmerge anji liser gerilla dinlevisinin kahraman yavan ez liser psikoloji yavan dinlevisinin بقي فرقه ما او بله يعني نشر نوي حمو كاس ديزاين يقول برجع وانا ناو لبشتوي يعني وان كسام وان كاركترين سركت شد يعني مثلا ناخذ بكم قهرمان يعني انسانك نا قهرمان تاني قال يمروي قلسه مرو درس مرو ضعيف كذا مرو قال بقري مرو قال بكن مرو قال يعني ازوان تشتكو دي انسانك كده جاجي دي انسانك كده حبه زيادة روسان نزيك دبينه خوندروان يعني نزيك خود دبينه وكامنه دبيجه وك بقهرمان همو كاس كاره بنفسه دما دنفسه شيء شتا دوره اربل جبوطه جلك صار بلنده تصاب حيراني صا دخويني لبلي نزيك نابينه هذا قهرمان هر كسي بخوياي يعني زويد بيجم هر كزانك او قهرمانه راسه لي يكون قهرمان وبشرتين كان بنا بيجي انا وان شوايه از بيتل سروان انسان راد وستم gerek باشه ماموسه واسه تقول ماركش بو منه گرين گله بل كراسته دغهره وكا كنت موضاي دشوب نس اري ماركه نه گرين كده بل كراسه ما دغهره افجي تشتكي براسه لازم ماركه خد شيدك نس از من كراسه بيتل بجني ولا tabii gerek باشه ماموسه من سربيگا بايزا درنگ از يكي بكجم لهي وانا ين هريزه ده ماريا ملكك بن ماريا ملكك تركيا ده كلام كرديا و جنوب و جاوست ام سرویکی یاداوی ام بافم پارکی سرویکی مجارا ماریا ملک بو چبو اگه کن نخوند بن از وسا دافن لبله دما کل ناورکا پروتوکن تبرهمت دنرم مامسه اوکی دما اگه گوتنه کی لیسانی ویسکاره کی یک کد جهانی دبناو دنگ بنای شیمن دگوت لجیانا وی نویسکاره بنرن کو چه جیبه ده برهميمي ده شيء ويا كده كارن ببينن مشاري ببينن يعني تشتك تيسراوي هي لسر برهميني وهي ده برتكنت ده شيء أبيك هي سرون هي وك حسرة جبو بره هي روشندن هي جبو وجري ديسا وك أو هذي هي نسا ماريا ملكك بو أمويا كده بينن ديسا يعني أو نبيسكاري كده تبحثكي يعني بيجومان جبر كجافك النبيس كارك النبيسين أو مجالك بيتر ناستك النبيسين اللي تشتك جاي تبيجي هالبستا حري باش ياكل السر درياي السر بحري هات النبيسان دن جالية كذا قد بحر نديتي هات النبيسان يعني تشتكي دنيا جدا هنا جافك مرو بتشاف دمين تشتكي دنا جافك جت خيال دك تشتكي دنا يعني راستي تشتكي دنا خيال الراستية خيال كنا راستيه تشتكي من رنجين ترى او هي لبيجمان مجاريكو اس لسرد النبيسينم ايكو اس ناستكم باجي ايكو اس ليد كولم يعني برانيا رومانيا مد قرتن هي اشكنجه هي اس نهات مقتن مش اشكنجه نديتي مثلا از يك جوان كسي قد نهات مقتن جبك زو دركتم ومن اشكنجه جي نديتي لبلي من بدهان لك كسا غداري كريه هم بيجي كم حوالي مهني اكل نهات نقتن اشكنجه نديتن كم كسرن كفاكي يكتب تاني از دو مهم اشكنجه ديتي وقت شيء بر بسيطه يكتب زياده نما دو 4 سال تاني حبس المام اجا كفاكي تفكري مثلا بيجي كو 4 سال حبس الماي شو ما تحبس الماي تكي كشت كس نكشتي بلا فوقك بلا كدي اجي نفيسان دي يا جدي دفرك يردر بس بيجي قوتي كاوره برنن 4 سال حبس يدشن قالك انسان كو مثلا بتايبه تيجي للسويدي من لوان قدري كدي اكو بدها و15 سنه حبسات مانن دمجون تايده حبسات مانن بحساويش كان جدكن مثلا بحسات جو دكن كوچككي
komandare ki Joe'ye nabevi. Joe buy karakterek. Mesela min zulma Joe ne dedi? A küçük. Devje işkence karan gardiyana nizam çiberdi. İşte gavak o kesi ki luan godaydık mu bahsa Joe dikin. Lerzek dike ve laşem. Yani ezanım ki küçük ki perverde buyi har gavak işe xudiyevi dike ki o erişi girtiyan bike. Sabah zu saat 4 sabah 5 sabah gavak erişi wan bike wan şiar bike devil çimi wan ki be eriş ne küçük ki tu peşav be. İşte az psikoloji wan insana da fikrim. Yani de aziyeki bir kuşumdu. Yani bejin koyun begerin payza deren kesi ki 20 haysalar sürgün emayı. Her kesi ki civarı kadar Kevin hertim ba Armanca ki lisa begerin. İşte sürgün hertim zahmeti. Ce barada jinavejin velat şerine. Sürgün ez bejim kraseki egri. Yani kraseki agri mer ol ki pedişevut. Ana sürgüne naha gemayı. Tez bahsa sürgüne beredik. Beri şoraşa teknolojiye. Beri sosyal medya o. Per zahmettir bu. İşte kese ki 20 haysalan jolatı xub dur ketibi. O her roş بفكرة vegera ولد جابه adapteyi velatı dijinabe. Yani nakif krasevi velatı dinci her tüm duhazı veger velatı xwa. De ew jibir dike yani bejin ew nostalji dibog naxoşa ki jibir dike ku velat hati guhartin. Velatı guhartin nefşeki din dike bajarte guhartin. Edi vade bu hem velatı xwi beredi be Hemji ekoçiye vedere. Hemji nikare. Binaber de dimine ne ayde vedere de be, ne ayde vedere de be. Yani jiyane kavsa. Be aideti der ke borte. Min payza dereng beter serveye. U duwede resmeki velet siyasi hengi. Min evdayı. Diza ser karakter ravestiyam yani. Ve karakteri min nezederen. Kemen el servan ravestiyam lebe riyawan resmeki veletçi. Ben bejin ezeki bir kuşum disat du karakter anın. Keseki ki diberdoz eket 5 salat hapse etmeyi işkence dittiği derdi keve en bejin o keseki yani o bajarı ki o kes jibovan hati girdin o jibir kiriye yani bajar çargaviye de idiçi avahi bilin bunun keçi hortenu geçtinin evci 15 salal aynı bajarı ne dedi bir rojavi bajarı çava helte çava rodu çava te hep bevine ka xode te gotu bu girtige şu vek sürgüne ki yaşwan te şman bu vek sürgüne şu xode girtige hedete vek aynı vahayı beli yani yeki sürgüne ji gavak vegere pişti 15 salan 20 sali yani gavak kat ne çubu nahat bu gavak bejin bir ya medya ji ne dedi be jiboye ki girtije aynıye gavak ditçe jinniş ke ve jiyaneka kesin asla ki berem bejin hatta ki jimale diçu bajer bejin slavda da deh kesi levi ana biç kestune kesu nasna ki ev kesi nasna ki nefşeki dingi hiç diye le evji ber Armanca ki hadi gittin yani Armanca ki bejin wan bajer yani jiprika bajer rızgar beke le ev buxadi kevu epirk yani eser psikoloji insani vahara dostum adın embejin karakter lehiye ya ji adiyanaye divi velati gelek tişt hadiyan bagot ya jin her tüm tadek taybetil sere mesela kültüra itirafkariye yani men xosti ez ve bişkinim diyana karaktera min nabi itirafkar hevali xunad dest leçed bid nav devlet hevun serve karakteri gerek nikaşat bukirin. Bele jitem mesela bejin çikir Süleyman jina. Dibi merwan derxe. Atxazman derxim. İşte pişti ve bejin navete guhatin disa billahi. Jibek navi diyana disa kodu. Navi kiwe dinji kod heye. Yani o hadi bu şahsiyetin perçebuyi. Evde billahi ijar
psikolojiya lehî jineke dordin. Yani psikolojiya wê jinê travmayên ku dijî tiştê ku bi serê wê de hat tiştên xweş mirov zû kare ji bîr bike. Yani tu çûyî şahiyekê piştî 10 sala tu kar wê şahiya xweş ji bîr bike. Lê eger piştî 10 sala belak hate bi serê te tu ji bîr nakî. Heke tu neçiba şarezeyên wî tiştî em psikologan ew jî Bakur'da tune ye. Psikolog ayıbın. Dün bazdin bezerim psikolog. İşte dur شو أنت بجيري لقور ليه وش شو خرابة ليه بتجيري ليه وها إيجار ديسا ماريا ملك بو كم زيادة أو تماية ماريا ملك بوجي karakteri sereke Daniel'e davya roman edimero film dike ku Ermeniye ew jî dîsa dema junta leşkerî re zindana Diyarbakır'e ye tiştek ku bi serê vî Daniel'i dahatiye û bu yer li Swêdê dervastı be Maria Rzewiciye Maria hemû derdê wî dikişîne paşê jinek din bi navê Rozîn dikeve jiyana wî carekê ev dibînin lê heta beşê pêşî jî yani ji ber piştî münaqeşeyekê jî yani Daniel skizofren dibe cana jê nizane çi dike du şexsiyetî berçê dibe di münaqeşeyekê de ew bawer dike ku Maria xwe kuştiye yani ew bawer dike ku Maria rastî kiriye Maria xwe kuştiye ew nizane ku ka gelo wî Maria kuştiye lê her tim dibêje Rozîn ka gelo ew a ku hatî kuştin Rozîn an Maria ye wî ew kuşt ya wê xwe kuşt yani ez dikim ku xwendevan jî têkeve wê dudiliyê yani ew bi xwe di wê dudiliya psikolojîk de ye min hew daye ku ez xwendevana jî têxim wê psikolojiyê beşê dudwa dosyek ew qas tevle heve ji polîs wê dewrî krîminologekî dike ew jî Leif GW Persson şexsiyetekî naskirî ye ê rastî ye li Swêdê bi xwe nivîskar e yani xwendevanên Tirkiye belkî wê nizanibe ku ev Leif GW Persson şexsiyetekî heyî yani ne fiktif ne çekiriye o heye işte ev وها beşê dudwa ifade 10 kesên cihê ne 10 kesin işte bu veriye hem ro şexsiyeta em bêjin ew kesê ku ifadeyê wan tê girtin ro şexsiyetê wan wek ew êdî ne mesela ifadeye elba polîse wek êdî bi psikologekê dipeyive ji ber ku ew bi xwe jî nivîskar e hewl dide ku ji çîrokên van kesan ji serpêhetiyê wan romana xwe ya ku dinivîsîne qewîn bike bêguman ev hemû dîsa fiktivin yani evana çekirînin Daniel Tuneyê Maria Tuneyê Rozîn Tuneyê mi çekirdin ev zanayî ji xwe tê bi destê xwe û sakirî ku ji bo ku balê zêdetir bikişîne û yani mîna ku heye tabii evana mesela edebiyat ew ku derew bijî li divê ew qasî nêzîkî rastiyê bikû ji rastiyê rasttir yani gava ku xwendevan hîz bike ku ev derew ji xwe ne edebiyatek bi serketiye yani ne derew li hev anîn nevanîn erê wekî ku te got mamoste bi rastî jî tê romanê te de ji xwe ev xuya ye psikolojîk kevî nav dilê wan hişê wan rihê wan çi cih dikire bi vî şeklî piranî li ser vê yekê disekine û di dawiyê de wan berhemên wiha baş hêja derdkevin holê mamoste êrî dawî em li ser vê yekê jî biaxivin vêga wextê me jî pir nema kesên ku ciwanên ku dixwazin dest bi vî karî bikin ew jî dixwazin wiha bi zimanê xwe binivîsin ji bo wan pêşniyarên we çi ne vêga min got li ser vê yekê gelek mijarên heye ku dixwazin li serê biafim herî dawî nîqaşên li ser vê yekê ji hene ku meriv bi Kurdî nenivîse ew nabe wek berhemek Kurdî yan na êdî Tirkiyeyê yan em li ser vê yekê ji li ser vê nîqaşê jî biafin paşa berê bidin ciwanan niha yani me bi xwe di nûdemê jî de me bi xwe gelek münaqeşa edebiyat û nasnava edebiyatê kiriye
Daha em nikarin bejin Yaşar Kemal ne Kürdü. Em nikarin bejin Ahmet Arif ne Kürdü. Em nikarin bejin Cemal Süreya ne Kürdü. Em jin nefşen daha Yavuz Ekinci, Burhan Sönmez û Bejan Matur em nikarin bejin ev ne Kürdün. û em nikarin bejin ku ne edebiyatvanê başin jî ba min hem ji nefşekevin hem ji niha evên ku hem zimanê Tirkî hem edebiyata zimanê Tirkî ku baş dinivîsînin evin û çendan navê dijî yani ana Kemal Varol mesela. Bana hemû Kurdin rastı. Wek min te Kurd. Belê, nemam nasnamê Lê belêjîk yani mesela edebiyatê bi zimanê Tirkî gava kurdinî. Mijarê wan jî li ser Kurdanin. Lê ama wek edebiyat dike bi kategoriya edebiyata Tirkî. Yani biraya min ew ji ku mesela zimên divê giring e. Niha ez çîrokek evînî ku li Taksimê derbas dibe. Ya jî li Ankarê li cihekî derbas dibe. Ku ez bi Kurdî binivîsînim romaneke Kurdî ye ziman. Lê heger bi Tirkî romanek li ser eşîrên ya şerî du eşîre li aliyê Hakkariye ya ji aliyê Mêrdînê wernivîsandin bi Tirkî be biraya min ew dikeve kategoriya edebiyata Tirkî yani nasnava edebiyatê zimanin. Belê ziman vê yekê xuyat yani ziman nîşan dide ku em bibêjin yek edebiyata Kurdî be yan jî Tirkî be. Mameza qet wextê me nema Kurd asî em bêjin wek pêşniyarek nêçî bibêjin ji bo kesên ku dixwazin dest bi vî karî jî bikin. Yani yek jê gava ku miro yani îlhama xwe erê miro ji gerê û dîtinê dibîn lê ji xwendinê bêtir miro îlham dibîne ew kesê ku dixwazin dest bi vî karî bikin bila pir bixwînin nivîskarên cihê bixwînin edebiyatvanên cihê bixwînin û bira li ser tiştê ku wê binivîsin bêtir rawestin xwe dûrî xircirên ji derve bigirin û bi Kurdî binivîsînin wê pir baştir bikin. Lê gava kurmê edebiyatê bi kêr çêbû bi kîja zimanî kare binivîsînin bûyî zimanê dinivîsin lê heger geç an ji xortekî Kurd gava ku bi Kurdî edebiyatê binivîsînin bêguman wê min kêfxweştir bike. Kêfxweştir min. Yek ji pêşengê em bêjin edebiyata modern ya Kurd û dîsa xizmetek mezin da yeketkarek mezin Firat Cewerî em gelek spas dikin bi hatina em gelek kêfxweş bûn dîsan serçavara hatin. Ez jî gelek spas dikim spas ji bo te û ji bo ku tu programên wiha xweş û devken û rûken pêşkêş dikî. Gelek spas mamostem dîsa gelek spas dikin. Temaşavan nêja bi vî şeklî hem sohbeta me bidawî bû hem jî bernameya me bidawî bû. Temaşavan nêja me got nivîskarê hêja nivîskarê gelek bi qîmet gelek bi rûmet Firat Cewerî mêvanê me bû me sohbeteka xweş ez bawer were par vekir. Îro em hatin dawiya bernameya xwe sibê saetê me dema ku nehan nîşan bide min dîsar vê derebin heta sibê xwe baş binirin bimînin xêr û xweşiyê de.